آ وقت کہ کیتے، ہنچو کیتے کہ وهم لا يشعرون، آیانا سدے و سمائی ہم نہیں کہ مئے تباہی وقت و زمان اہتا و رستا، سدا نہ، آ بوتن تباہ و شتن، چیا کہ چہ بنیاد نہ منوک ات۔ و دومی، یستعجلونک بالعذاب، عذاب اشتاپی چہ تو لوٹگا ہے، و حالت چی؟ ان جہنم لمحیطۃ بالکافرین۔ ہمے کہ پہ اشتاپی اللہ عذاب لوٹن، جہنم آیانا چپ و چاگرد گپتا، پدا عذاب تہا کہ کپن، پدا درہت نہ کنن۔ اے چونیں شومی تمنائی و آرزوے کہ وتی دل تہا رودینتگش۔ آ وقت و دمان کہ کیتے، گڑا درشتے پہ وتا نہ گند۔ راہ و رہبندے اے پیمیں نہ گندنت کہ آیانا چہ اللہ عذاب برکی۔ جہنم آیانا چپ و چاگرد گپتا۔ گڑا آ کدیں؟ یغشاهم العذاب من فوقهم ومن تحت ارجلهم۔ آیانا عذاب مان پوشیت چہ آیانی سربرا تا چیرا، کلیں آیانی کش و جان۔ نہ جہلا آیانی پادانی چیرا راہی بی، نہ سرا برز۔ عذاب لوپا پتاتگ انت، مان پوشتگ انت اللہ عذاب حالت تہا۔ اے عذاب تہا کہ گرفتار بنت، گڑا گوشنتش کہ ذوقوا ما کنتم تعملون۔ وتی کٹ و کمائی تاما شر مستفید ببینت۔ وتی ظلم ء، وتی ناشری ء، وتی کفر ء، وتی ہزار قسمیں گناہ و نافرمانیانی، اللہ ء ہر حکمے پروشگ ء مرچی تام ء وش ورانی بکنے۔ مطلب اللہ عذاب تہا ہنچو کہ گرفتار ات، ہنچو ببیت نوں دگہ راہی درائگی نیست۔ ہمے حالت تہا ببیت۔ و چیئے؟ ما کنتم تعملون۔ وتی جندے کٹ انت شمے، شمے کرتگیں کار انت، شمے کارپد انت۔ اللہ رب العزت چے قصور گناہ شما حساب کرے۔ وتی کرتگیں انت۔ یا عبادی، ہما چند نفر اے بلاہیں طاقتانی دیما اوشتاتگ۔ اے امت فرعون دیما اوشتوک ابو ہریرہ، ابو ہریرہ نہ، حضرت بلال رضی اللہ عنہ، حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ دور باز رندیگی، باز رندیگی۔ بزگیں بلال اوشتات۔ احد، اللہ یک۔ حضرت عمار و وتی کٹم ء وتی اہل و عیال ء تمام بے وسیں مردم اوشتات۔ ابوبکر صدیق رضی اللہ عنہ تمام قوم ہر نسبت پروشتا، نہ لوٹا شمارا۔ اگر شما نہ لوٹت اللہ وحدانیت و محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم رسالت و رفاقت، گڑا من اے کشا اوشتاتگ۔ اے خبر یاد کنیت کہ اے امت تہا، اے امت تہا اولییں انسانے کہ جناب رسول کریم صلی اللہ علیہ وسلم موجودگی تقریر کنگو قوما، این خطاب کو۔ دگہ کسے نہ، ابوبکر صدیق رضی اللہ عنہ۔ رسولان و رند بشریت اولی انسان کہ افضلیتی ہست۔ رسولانی خبری دگہ، آیانی مٹ و برابر کس نہ۔ امتانی تہا بغیر رسولاں اے دگہ انسانانی تہا اولی نام ابوبکری۔ پدا عمر، پدا عثمان، پدا علی، پدا صحابہ کرام، پدا اے دگہ امتیانی خبر ہم رندا کیت۔ اللہ اکبر۔ اوشتاتہ۔ نزورش جان، مال، وقت، فرصت، ہرچ پیمیں ناراضگی، ہرچ پیمیں جنگی۔ وقتی کہ رسول کریم صلی اللہ علیہ وسلم حوالہ حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ آن حضرت صلی اللہ علیہ وسلم دفاع کو، گڑا ہمینکہ آئی سرا ارش بوت و لٹ و مشت و لگت و سنگ و کہ مردماں گو بلکہ ابوبکر صدیق رضی اللہ عنہ وفات کو ہمے لٹ و سنگانی لگتانی چیرا۔ اے حالت گوستگاں انسانانی سرا، منی مسلمان برات۔ او ایمان واہندا، او ہما کساں کہ شما ایمان آورتہ، ان ارضی واسعہ، منی زمین پراہیں، رہ در کپی، پہ دینا وتا تنگ مکنے۔